इस्लामिक स्कॉलर अल शेख अल कारी मुबश्शिर हसन के ऑफिशियल चैनल अल कुरान माल तजवीद को सब्सक्राइब कीजिए, जहां पर सिखलाया जाएगा नूरानी कायदा, तजवीद, क़िरात, कंप्यूटर कुरान, वज़ाइफ और पेश की जाएंगी तुलबा की एक्टिविटीज। अल्हम्दुलिल्लाह मुनज़्ज़िलिल फ़ुरक़ान अला ख़ैरिल अनाम वस्सलातु वस्सलामु अला साहिबिल क़ुरआन व सहबिहिल फ़ुरसान फ़ी कुल्लिल मैदान व मन तबिअहुम बिल इहसान। अम्मा बअद, सादती व अअज़्ज़ती, यसअदनी अन अतहद्दस अनिल क़ुरआनिल मलआन بالياقوت والمرجان أمام معاليكم الآن أيها المستمعون الكرام. لكل نبي معجزة ذهبت بذهابه، لكن القرآن معجزة خالدة بقت بعد النبي صلى الله عليه وسلم. فإن الله سبحانه وتعالى عين بعزه حيث قال: أعوذ بالله من الشيطان الرجيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. أتعلمون كيف يحفظ الله؟ يحفظ في صدور المسلمين، خاصة في صدور الصغار، حيث ينبعث النور والسرور في قلوبهم وروحهم، وينالون سعادة الدنيا والآخرة، ووالدهم أيضا ينالون العزة والكرامة بمصاحبة الأنبياء والصديقين والشهداء والصالحين. فيا أبناء الأمة، اعزموا عزما جازما للتمسك بالقرآن. نعم ما قال الشاعر: غرد يا شبل الإيمان، غرد واصدح بالقرآن، فيه الحق وفيه النور، فيه اللؤلؤ والمرجان. اطلوا الستر وراء الستر، والقرآن ربيع العمر، والقرآن شفاء الصدر، فيه الرحمة والغفران. أخيرا أسأل الله سبحانه وتعالى أن يرزقنا هذه الثروة الثمينة، آمين يا رب العالمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.